مدبنا هنجمرينا حجي أزي بإيري باور زفلت تبقسو كوينو نمحيال إيرتران زعلمه بولو انتان زدالون زكايدن ناي فلتت انت مكرون ما أدي إيو كم مغتصلتا مدبات إيري باور أبز جزيزي بمخنيات 3 عامت ناصنت إيرترا أبز ورحو جنبوت سومناوي نقربو زلنا مدب أكاليو كم مغتصلتا نايز مدب زدما لو معلتي بزعبا حقن تكالات حقن زدهسس مدبات حيزنا مسينا لنا ناز مدب زي تخاتاتلكم كتروحوا دما تسفانا ايو نايلوم معلتي عدوم غاشانا اتو هابتاب يمانه عقبازغي ايو قرب دحر بايتا بزعبا اتو هابتاب كنبل بزي كازي نقربو زلنا مدبات ناتو دحر بايتا ناي حقاوي دحر بايتان تمرتو بدرجة ماسترز ناي حقي تمرتي سنة أخينو أب سراح دما بسراح دانت أب تسرع أبي تفردي بمجمرة أب لعلوا بيت فردي نحمش عمتات دحرو دما أب موداتا يقباي سماعي بيت فردي نعسرت عمتات بدمرو نعسرت حمش عمتات زي قلقلة مكر كإلى حقي إيو أب أسمرا يونيفرسيتي دحر دما أب كوليج محبراو ساينسن سنة طباباتن أب فاكالتي حقي وي دما سكول أوف لو ممهر حقي كوينو إيرتراوያን መንእሰያት بحقي بقدامي ديجري كمرقون إيرتراوያን ሰብ ሞያ حقي كفاريون كابو زጥለብ ምሁራዊ ሓላፍነቱ ክሳብ ካብ ሃገር ዝወፅእ ዘበርከተ ናይ ኣካዳሚ ሰብ እውን እዩ ብዘይካዚ ኣብ ኤርትራ ንዝወረሰቶ መግዛእታዊ ሕግታት بهاجراوያን ሕግታት ንምትክኦም ዝተኻየደ መስርሕ ምንዳፍ ሕጊ ነቲ ተጀሚሩ ዝነበረ ምንዳፍን ምጽፋፍን ሕግታት ገበናዊ ሕግን ገበናዊ ስርዓትን ከም ኣቦ መንበር ኮይኑ ክሳዕቶም ሕግታት ብትግርኛ ዓረብን እንግሊዝኛን ተሓቲሞም ዝዝርግሑ በኣላይነትን በሓላፍነትን ዘገልገለ እዩ ካብ መወዳእታ 2017 ንድሓር ድማ ነቶም ኣብ ሊብያ ንመሸጣን ባርነትን ተቃሊዖም ዝነበሩ ኤርትራውያን ስደተኛታት ካብ መቁሕ ኣሰጋገርቲ ሸየጥቲ ሰብን ክናገፉን ናብ ድሕነቶም ዝሕለወሉ ውሑስ ሳልሳይ ሃገር ክግዕዙን ኣብቲ ህረሩማ ሃሩርን ኣጻምእ ምድረ በዳ ሰሃራን ኣብ ሃገር ኒጀር ኮይኑ ስቃይ ኣሕዋቱ ኣብ ምቅላልን ሽግሮም ኣብ ምፍታሕን ምስ ወኪል ስደተኛታት ሕቡራት ሃገራት ወይ ድማ UNHCR ዝሰርሐ እዩ ስለዚ ሓውና ሃብታብ ነዚ ድሕረ ባይታ እዚ ዘለዎ ኮይኑ ሎም መዓልቲ ድማ ብዛዕባ ዓበይቲ ኣርእስታት ብዝተኻእለ መጠን ጽሙቕ ኣቢሉ ከቕርበልና እዩ ንሱ ድማ እዚ ዝሓለፈ 30 ዓመት ኣብ ሕግን ሕጋውነትን ወይ ድማ ትካላት ሕጊ ብሓፈሻ ከመይ ዝመስል ነይሩ ኣብ ኤርትራ ዝብል ዳሃሳስ ክህበና እዩ ስለዚ በቐጥታ ናብኡ ክንከይድ ኢና መድረኽ ናብ ሓውና ሃብታብ كما وعلكم مجمرة غني لي نزي ادلزي ريباور ادما زغربكم لي حدا حساب كهب خيليو قال خبر كتخيلي لكم صوعكمني بتعمي مسجن ريباور دما يجيكم وفيكم بولنتنت مثلا دمص مهورات كسمعن منسيات زيغاتات دما كاب عبيت حواتهم كابياتاتهم دما فلطتن تمكرون قاسن الكم تغبروا زلكم صعري يا مسجن كاتاتلو بدكم اذا خبل خيل مجب نابتي ارس كنكاي تخوينا زي ناي فتحي غداي ناي حق غداي اجو سافي ناي 30 عمت كا بز حجي بز حن ساعات كنزارب عين خلينا كن تفروي زبلاك نزارب ندلي قد ما كله كن اقدمه كذا اخر زخدلي تملكتنا يكون تخاتلتنا حدا نجر الله ابيرترا خلت حيلتاتكم زلو قدامي مردا
زبزحه حزبي يكون تقادلا يكون هاجراوي ارتراوي انتاي هاجرو صبق زمنه كاب معباله خصقون بسلام كتنابابر تزبلص انغر كتركب قنا زخونه حزب زلوها يا ارترا اويش يكون اوصاي دما ازقنا زلوهم زخونه ارتراو بزعبا عدو زقرقر زحسب صبق زمنه صبق بروجكتات الله ازي تحد وجاني حجي بخمي ميزانكم زحلوه خبني بزحت دليت سناي دليت صبق استيل الله تزبزحه كسعان حمشان كاميت بهالكال قد حيدت سباتك بقى ندخلوا زتهانص بحنت معلت خدم سوسو زخلوا دما سلطانن حيلين زلوهم الله سلازي اذا خلتيو خمي غيركا ودينكا كان تعاوتاتن تفشلتاتن كمي غير امازازينا خم زقرو يشغرني بزخونه ግን حسبكو بحصر عبيله قلصلكم فتحواتي እዚ ኣብያተ ፍርዲ ዝበሃል ሱሩዕ ኣብያተ ፍርዲ ብዛዕባ ኢና ንዛረብ እሱ ኣቃውሙኡ ኣብቲ ናይ 91 እቲ ቀዳማይ ዝተገበረ ናጻነት ምስ ኮነ እቶም ናይ ሕጊ ምሁራት ኣብ ሜዳ ዝነበሩ በቃ ኣይዕረፉን ለይትን መዓልትን ሰሪሖም ምክንያቱ ቅድሚ ናጽነት ብዙሕ ብዛዕባ ኣይተሰርሐሉን ፀኒ ሓቂ ንምዝራብ ካብ ዝቆመ ናይ ፍትሒ ዲፓርትመንት ኣብ 87 ይቆይሙ ብዙሕ ከስራሕ ከይሰርሑ ከለውካ ናጽነት መጪ ስለዚ ሰብ ኣብ ናጽነት ኣብ ጭፈራን ኣብ ሳዕስዒትን ከላቶም ናይ ሕጊ ግን ነቲ ዝመጽእ ነቲ ሓድሽ ሃዋህው ዝኸውን ሕግታት እንታይ ክንገብር ኣብ ጭንቀት እዮም ነይሮም መጀመርያ ዝገበርዎ እንታይ ነቲ ካብ ሃይለ ስላሴ ዝተሓቲ ዝተኣወጀ ናይ 1960 ሲቪላዊ ሕግን ናይ 1957 ገበናዊ ሕግን ምስርዓታቶም ሲቪላዊ ስርዓት ሲቪላዊ ገበናዊ ስርዓት ንዑ ኣብ ምምሕያሽ ማቸም በቆንዱ እቲ ሕጊ ዝበሃል እቲ ናይ ሃይለ ስላሴ ዝወረስናይ ሕጊ ንዑ መጠናዊ ምምሕያሻት ገይሮምሉ ናይ ጀንደር ናይ ማዕርነት ከምኡ ዝኣመሰለ ኢትዮጵያ ዝብል ነበረ ኤርትራ ተቀይሩ እንታይ ተባሂሉ መሰጋገሪ ሕግታት ተባሂሉ ማለት መሰጋገሪ ገበናዊ ሕጊ መሰጋገሪ ሲቪላዊ ሕጊ ተባሂሉ ኣብያተ ፍርዲ ቀልጢፈን እንተኸፊተን ማለት በትሽዑ ዝነበረ ካብ ግዜ ናብ ግዜ እንዳተቃየረ መፂ ወረዳ አውራጃ ከፍተኛ ላዕለዋይ ቤት ፍርዲ ዝብል ዝነበረ ምስ ግዜ እንታይ ተቀይሩ ኣብዚ መጨረሻ ግዜ ኮማው ቤት ፍርዲ ዝበሃል ቆይሙ ቀደም ናይ ብዳኛ ዓዲ ዝካየድ ነይሩ ቤት ፍርዲ ዳኛታት ዓዲ ጭቃ ነይሩ ብድሕሪኡ ብዳኛ ዓዲ ዳሓር ሸንጎ ዝበሃል ነይሩ ኣብቲ ናይ ደርጊ ከባቢ ኣብቲ ናይ ህዝባዊ ግንባር ድማ ባይቶታት ነይሩ ኣብቲ እዚታት ነይሩ ዳሓር ግን እንታይ ኮማው ቤት ፍርዲ ዝበሃል ብሕጊ ቆይሙ ማለት እዞም ኮማው ቤት ፍርዲ እንታይ ነቲ ህዝቢ ዝምልከት ዕለታዊ ናብሩ ነቲ ማሕበራዊ ናብሩ ዝምልከት እሱ ከኣልዮም ዝኽእል ነገራት ተባሂሎም ተመምዮም በመጽናዕቲ ኣብ ኮማው ቤት ፍርዲ ከቀርቡ ተባሂሉ ዝተበለሎም ናይ ሲቪልን ናይ ገበንን ጉዳያት ክርኢ እዚቲ መባእታዊ እዚአን ኣማእይተን ማለት ኣብ ዓዱ ኣብ ከባቢኡ ማለት ካብዚ ቢጓይ ዝመጽእ ነገር ናብ ዞባዊ ቤት ፍርዲ ይመጽእ ኣብ ዞባዊ ቤት ፍርዲ ክልተ ዓይነት ቤት ፍርዲ ኣሎ እቲ ሓደ بسرعة قدامي درجة زرقي بحد دانيا زكايد مالتي اتخالقها نايقباي بسلسة دانيو زكايد كاب كوماو بيت فرز متى يقباي زرقي ناي بسلسة دانيو زرقي ناي زوباو بيت فردي على مالتي اب كله وباتات مالتي زوباتات كلن دارجات الزوباتات بحلا سخ ناي زوبا بيت فردي لو نابنت انترينا دكم حاره عد قيح سجنيتي سنعافه زين حجب ناي زوبا بيت فردي تباهلن يقباي كاب خصاي يقربلن مالتي كاب كوما بيت فردي يقربلن ويدما بمجمرا درجه نتغداي يريو بعلن بحد دانيا مالتي كاب زوبا بيت فردي نابي خيد يقباي درجه ناب العلواي بيت فردي خيد مالتي
ላዕለዋይ ቤት ፍርዲ ብመሰረት ኣዋጅ ቁፅሪ 1 ዝበሃል ክልተ ዓይነት ላዕለዋይ ቤት ፍርዲ ዘሎ ከም ኣቃውማ ሓደ እቲ ሲቪላዊ ላዕለዋይ ቤት ፍርዲ ወታደራዊ ላዕለዋይ ቤት ፍርዲ ዝበሃል ዝቆመ ነይሩ ማለት እዩ ሕጂ እቲ ስሩዕ ሲቪላዊ ወታደራዊ ቤት ክልቲኦም ወታደራዊ ኩንቲ ሲቪላዊ ኣብ ትሕቲ ፕሬዚደንት ናይ ኣብያተ ፍርዲ ተኸስታይ ማለት እዩ ብስሩዕ ብኣዋጅ መገዲ ዝወፁ እዮም ስለዚ ኣቲ ኣብ ገበናዊ ሕጊ ዘሎ ናይ ሚሊታሪ ጥራይ ዝምልከት ጉዳያት ሓደ 100 ገለ ዝኾኑ ዓንቀጻት ኣሎ ኣብኡ እንድሕር ክሲ ኣጋጢምካ ኣብኡ ኣብ ወታደራት ዘጋጥም ነገራት እቲ ላዕለዋይ ቤት ፍርዲ ናይ ወታደራዊ ቤት ፍርዲ ይሪኦ ማለት እዩ ብይግባይ ሽዑ ናብ ላዕለዋይ ናብ መወዳእታ ይግባይ ሰማዒ ዝበሃል መፅእ እዚ ስሩዕ ላዕለዋይ ቤት ፍርዲ ዝበሃል ሕጂ መጀመርያ ኣብ ኣስመራ ጥራይ ነይሩ ኣብ ኣስመራ ከዓ 6 ዝኾኑ መጋባእያ ነይሩ 3 ናይ ሲቪል ነይሩ ሓደ ናይ ንግዲ ክልተ ናይ ገበን ከም ዝኣመሰለ ላዕለዋይ ቤት ፍርዲ መጋባእያታት 6 ዝኾና ነይረን ማለት ድሓር ግን ካብ 2006 ኣብ ዝተፈላለየ ቦታታት ላዕለዋይ ቤት ፍርዲ መጋባእያታት መስሪተን ኣብ ደቀ መሓረ ኣብ መንደፈራ ከረን ባሮንቱ ላዕለዋይ ቤት ፍርዲ መስሪተን ብሰለስተ ዳያኙ ዝቆማ መጋባእያታት እዚአን እንታየን ከበድቲ ጉዳያት ዝሪኣ ማለት እዩ ከም ናይ ቅትለት ወቀዳማይ ደረጃ ዝሪኣ ማለት እዩ ከም ቅትለት ኣመሰሉ ዓበይቲ ጉዳያት ኣብ ይጅምር ፈተነ ቅትለት ከበድቲ ጉዳያት ከም ዝኣመሰለ ኣብ ይርአ ሲቪላዊ ጉዳያት ድማ ይሪኣ ማለት እዩ እዘን ላዕለዋይ ቤት ፍርዲ ሲቪላዊ ጉዳያት ኩሉ ዓይነት ኣብ ናይ ሲቪላዊ ናይ ውዕል ዝምልከት ናይ ሰብኣይን ሰበይትን ዝምልከት ብይግባይ ብዙሕ ነገራት ክሪኣ ይኽእላ ናይ ካሕሳ ከም ዝኣመሰለ ናይ ጉድኣት ካሕሳ ናይ ርክባት ኩሉ ሻዕ ናይ ንግዲ ነገራት ክሪኣ ይኽእላን ስለዚ እዘን ኣብ ኣለዋ ኣብ ኣስመራ ከዓ ላዕለዋይ ቤት ፍርዲ ቅፅላ ማለት እዩ ካብዚአን ብይግባይ ካብቲ ናይ መንደፈራ ናይ ደቀ መሓረ ናይ ከረን ናይ ባሮንቱን ናይ ኣስመራ ላዕለዋይ ቤት ፍርዲ 6 መጋባእያን ብይግባይ ትሰምዕ ሓንቲ መጋባእያ ኣላ ማለት እዩ ናይ 5 ዳያኙ ዝቆመት እዚኣ መወዳእታ ይግባይ ሰማዒት ትበሃል ብቀዋሚ ካብ 2006 እያ ኮይና ማለት እዩ ቅድሚ 2006 እንታይ ነይሩ ላዕለዋይ ቤት ፍርዲ ጥራይ ነይርና እንታይ ሓንቲ መጋባእያ ዝፈረደቶ እቲ ፕሬዚደንት ምስ ምክትሉን ምስ ካልእ ናይ ላዕለዋይ ቤት ፍርዲ ዳያኙ ኮይኑ ይሪኦ ነይሩ ነቲ ጉዳይ ድሓር ግን ምስ ምብዛሕ ምስ ምስፋሕ ኣብያተ ፍርድታት እዚ መወዳእታ ይግባይ ሰማዒ ዝበሃል ካብ 2006 ተመስሪቱ ኣብኡ ይሰርሕ ነይረ ኣነ ማለት ክጅመር ከሎ ጀሚሩ ኣብኡ ን10 ዓመታት ሰሪሐ እዚ ላዕለዋይ ቤት ፍርዲ እዚ መወዳእታ ይግባይ ሰማዒ እንታይ ብይግባይ ደረጃ ጥራይ ኩሉ ካብ ኩለን ኣብያተ ላዕለዎት ኣብያተ ፍርዲ ዝመፅእ ጉዳያት ናይ መጨረሻ ውሳኔ ዝህብ እዚ መወዳእታ ይግባይ ሰማዒ ዝበሃል ጎኒ ንጎኒ ንጉዳያት ንቤተሰብ ንናይ መርዓ ንናይ ውርሻ ዝምልከት ንኣመንቲ ምስልምና ብልማ ሸሪዓ ቤት ፍርዲ ዝበሃል ኣብ ትሕቲ እዚ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣሎ ማለት እዩ ኣብ ኩሉ ዞባታት ኣሎ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣብ ኣስመራ ኣሎ ማለት እዩ ጉዳያት ዝርኢ እዚ ከዓ ነቶም ኣመንቲ ምስልምና ብሸሪዓ ዝተመርዓው ሓዳር ዝገበሩ ንዕኦም ናቶም ናይ ሰብኣይን ሰበይትን ጉዳይ ከጋጥም ከሎ ከምኡውን ናይ ውርሻ ናይ ቤተሰብ እዚ ቤት ፍርዲ ይርኢ እዚ ትስሩዕ ኣብያተ ፍርዲ ንብሎ እዩ ከም ኣቃውማ ካብ 1996 ግን ሓደ ፍሉይ ቤት ፍርዲ ዝበሃል ቆይሙ ማለት እዩ እዚ ፍሉይ ቤት ፍርዲ እንታይ እዩ ብኣዋጅ 2-3 ገጽ ዘለዎ ኣዋጅ እንታይ እዩ ንጉዳያት ስርቂ ምጥፍፋእ ብልሽውና ጉቦ ክርኢ ብፍሉይ ዝቆመ ቤት ፍርዲ እዩ እቲ ዘሕዝን ኣጃማምሩ ፅቡቕ ኣይነበረን ምክንያቱ ስፔሻል ኮርት ክበሃል ከሎ እቶም ዝበለፁ ሎየርስ እቶም ዝበለፁ ክኢላታት ናይ ሕጊ
متان نتقداي ترديهم تزلا زلو سرق متففع بالشونا قبو خطف اندحر كوينو اتم ريفايند دخون اتم زبولوصو نا حق موياويان كم اخبرت حقن كم داينين كون قبا نيرو بهم تزخون اتي زدلا علامه وقع مخاله منالبات سبيشالايزد كورت يدلي اجن اغاتا مع جامرو كم تزبلوكم نقولنا حقتات نغرات زتحاسه نيرو مسل طبقنا زتحاسه مسل يغباي زتحاسه ينيرو بعبيو خا اتم ابت بيت فردي موياوانا كونن وتادرات يوم تزحزن لما اتم وتادرات نبعلهم اب سراويت بزنورم بزوزحو كابتم انا زفلتم ابتي بفلاب تخوينات ناي 98 او نزهادومو نزخبلولو رشنو تباهيلهم زعبيو كم خسايعو امصمو مالتي كم زي على كمدسكلي عينت غيرمو هيجي بجاكات نحقق حيسو نقواماو نغرات حيسو زقومو مخانم ازيتات نيرو انت هنا ግን ዋላ ዙ ፍሪ ቤት ፍርድ ዝበሃል ተማው ዳኛታት ካብ ተባህልናስ ነትሕጊ ክንፈልጦ ኣለና ዝብልካ ንሒዝዎም ዝወዝሑኻ ናይ ሰርቲፊኬት ፕሮግራም ናይ ኦን ጆብ ትሬኒንግ ወሲዶም ናብቲ ሕጊ ገጾም ክቐርቡ ብዙሕ ጻዕርታት ኣካይዶም ምክንያቱ እቲ መንግስቲ በቲ ኣዋጅ እንታይ ተባሂሎም በቃ ንምፍራድሲ ዝኾነ ሕጊ ምውካስ ኣይድለካኒ በቃ ብዝመስለካ ندخل في مسارتنا حق متكلات صحاسي اب جبناو قدات يوم كريو جبناو قدات كريو تخوينهم كا اب حقي تسرت خونا له تمقطعتي يكون اتجبن فلوت خونا له يزبلنا ات principles of legality or rule of law زبال اذا كان انتايلهم بزمسلكم فردو حجي امواطر يوم اتيوم مشاكل ساتومون ስለዚህ ብዝካሎም መጠን ናብቲ ሕጊ ዝዘኹ ቀርቡ ሕጊ ክመሃሩ ኣብ ዕብየቶም ክንደይ ቃልሲ ካይዶም anyway ሰርቲፊኬት ዝወሰዱለው ኣብ መቸም ጻዕርታት ተካይድ ነይሮም እቲ ዝሕዝን ካሳቶም ናብ ሕጊ ገጾም ክመፁ ከለው እቲ መንግስቲ ካብኡ ክሃድም ይጅማሩ እሳቶም ውን ከምኡ ጀመሩ ሸሞንተ መጋባያታት ኣለዋ ኣብ ላዕሎ ኣብ ስፔሻል ኮርት ኣነውን ብዙሕ ኮርሳት ዎም ነይረ حاموس ناخذ كنا عمتن فرقان جبناو حقي مهروم نيره كفلطو بحق اب حق تمركزهم داني خونو صعر يغبرو نيرهم حيجي تاي شمنت مغابعات الله بتحق انت يغباي زي بلو يزبحل لحرت امتيوم بقى نعوم نمقصصار كان فولي مغابعا مسيتهم اذا بقندو بيت صحفه بريزيدنت زوزو ثلاثه دانيو غيرو بقى خفر تفردهم سومن بتحق خطوسو سلجمرو نعومن خساغيرو نعوم غريفو حجي بحصيرو امچرشا كل نغورن ابتي ميليتاري كيدو زعد ابيتو زبحال تخفيتو بقى ازيتاتون كابهم نعومن سومنا بحق قربو كلهم ثلاثهم كساي ناتمنطلو خيدو سلازي بحصيرو بيت فردي كم قوام كم تكال الله تي تزحزن كاب جامامرو تمسرتاو ناي زيغاتات مسلن حرنتاتن مسلاتن كحلو قند بيت فرد زقوم نزيتات كمجمريو اي تمجمريا بقس تي زنورو سلطان እንዳተው ባحጎጋ خيدو እንዳተው ሰደ خيدو anyway كم تكال بقعات دانيو ኣለዎ نحلناهم زوزو زبوزحو فتحي اب عدم مچ خريو زليو بزحات موياويان زلوو تكاليو كنت زحزن تكاليزي كم حدا سقعت تحسبو كل شع متكاتات خدليلو ناي تبيت فرد خريو زغبا غدات كل شع እንዳተወሰደ يصنيحو حدا بيت فردي كم حدا فتحوا اكل كم نحرات قبو امامو كعمم انت دا خوينو انت يدليو كلتا ነገር يدليو قداماي انيشنال ناصنت يدليو تكالاو ناصنت يدليو ازي زنتاي نبلو انيشنال اندبندنس نبلو كومو دما
personal independence اليوم مالتي حجي ابزي زغاطمو challenges بالدلي ابت زغبرو صعري انتاي اتنا حرنتو حدا اب منبر داننس تقمط بيت فردي انتاي يو زي شاراوي نصان كون الله نحجن نحلنا نطراي زئزز نحجز ازز كون الله بالعليو ولا حنت خالق ازازي زي بلو نحج طراي زئزز سرعات كلونا يو تي انيشنال اندبندنس نبلو زي شاراون نصان ابيات فرد قومو اللهم يبل بصحف درجه ግን ንዑ ንምድኻም ብዙሕ ይዝካየድ ምክንያቱ ብባጀት እኹል ባጀት የብሉን እኹል መሳለጥያታት አይቀረበሉኒ ካፒታል ባጀት ዝበሃል ተመዲብሉ ካብ 1996 ሓሳብ ምስ ተመደበሉ ኣብያተ ፍርዲ ሕጂ ህንፃታት ክሰርሕ ኣይክእልኒ ኣብ ትሽዑ ዝነበረ ፕሬዚደንት ብዝገበሮ ፃዕሪ ኣብ 96 16 ኣብያተ ፍርዲ ተመስሪተ ተሃኒፀን ነይረን ሕጂ ምስፋሕ ኣይከኣልን ይብዚ ግዜ እዚ ምክንያቱ ባጀት ካፒታል ባጀት ዝበሃል ኣብ ሙሉእ ኤርትራውን የለን ንኣብያተ ፍርዲ ዝወሃብ ብጀካ ናይ ደሞዝ ንወረቐት ዝኸውን ከማን ንወረቐትን መሳለጥያን ዝኸውን ከማን የለን ብጀካ ንደሞዝ ጥራይ ዝወሃብ ዘሎ እቲ ባጀት ስለዚ እቲ ዝድለ ኣክሰስ ህዝቢ ኣብ ቀረቡ ኣብያተ ፍርዲ ክዝርጋሓሉ እቲ ሓደ መሰረታዊ መሰል ናይ ህዝቢታት እዩ ማለት ህዝቢ ኣክሰስ ቱ ጃስቲስ ክረክብ ኣለዎ ስለዚ ብሰንኪ ሕፅረት ባጀት ኣብያተ ፍርዲ ክፈት ኣይክእላ መሳለጥያታት ክግዛእ ኣይክእል ኣብዚ ሓደ ፀገም ኣሎ እዚ ነቲ ኢንስቲትዩሽን ከም ትካል ዘዳኽሞ ማለት ካልኣይ እቲ ከም ትፈልጦ ኣብ 2001 ኣርቢትራር ዝኾነ ነቲ ፕሬዚደንት ዝነበሩ ሽዑ ክቡር ኣቶ ጣዕመ ካብ ስራሕ ስለሳኣል እዩ ኣብ ስግኣት ዝነብር ቤት ፍርዲ ኮይኑ ማለት እዩ እቲ ፕሬዚደንቱ ንድሕር ውሕስነት ዘይብሉ ኮይኑ ሓደ ነቲ ስራሕ ዳነ ዘድልዮ ዳሓር ክንዛረቦ ክሪኦ ኢና ፐርሰናል ኢንዲፐንደንስ ዘድልዮ እዩ ፕሬዚደንት ዝኣክል ንድሕር ካብ ስራሕ ተሰጊጉ ስግኣት ናይ ማእሰርቲ ዝነብር ተኮይኑ ብምሉእ እቲ ኣብያተ ፍርዲ ኣብ ፍርሕን ኣብ ራዕድን ይነብር ባሎ ማለት እዩ እዚ ድለ ሓርነታትን መሰላትን ናይ ዜጋታቱ ከዓ ከውሕስን ክከላኸ ከተግብርን ከዓ ኣይክእልን እዩ ነዚ ቆመሉ ዕላማ ብል ኣይክእልኒ ማለት እዩ ካልእ ሕፅረታት ናይ ዓቕሚ ሰብ ማለት እዩ ካብ መጀመርያ እቲ ዝነበረ ብውሕዳት ጀሚሩ ክኢላታት ነይሮም ውሕዳት እዮም በብግዜኡ ዩኒቨርሲቲ ዝገብሮ ፃዕሪን ዘጋጥሞ ብድሆታትን ኣሎ ለው ስኩል ተኸፊቱ ዳሓር ክንሪኦ ኢና ግን እቶም ሓገዝቲ ስታፍ ዝበሃሉ ብቕዓት ታይፒስ ብቕዓት መዝገብ ቤታት ብዘይብኡ ክሰርሕ ኣይክእልኒ በርከ ቤት ፍርዲ ብፅሑፍ ነፍሲ ወከፍ መዓልቲ ብዙሕ ገፅ ክፅሕፍ ዝውዕል ከሳሲ ከም ዝበለ ተኸሳሲ ከም ዝበለ እቲ ብምሉእ ክፅሓፍ ኣለዎ ኣርጉሜንትስ ክፅሕፍ ኣለዎ ነዚ ብብቑዕ ዝፅሕፋ ነዚ መዝገብ ቤታት ዘሳልጡ ክኢላታት ሕጂ እዚታት ሓደ ካብቲ እቲ ኣሳልጦ ዘለዎ ስራሕ ንኸይሰርሕ ፅፉፍ ስራሕ ንኸይሰርሕ ዝዕንቅፅዎ ብቕዓት ሳፖርቲንግ ስታፍ ዝበሃሉ የለውን ምክንያቱ እሳቶም እኹል ደሞዝ የብሎምን ስልጣን ብኣገልግሎት ዝመፅኦም ካብ ሳዋ ንዖም ኣሰልጥን ኣቢልካዮም 6 ወርሒ ምስ ሰላማመዱ ኣታይፕ ምግባር ምስ ካዕላ ገገዲፎም ካዮም ዝኸዱ ሕጂ ብከምዚ ይሽገር ነይሩ ካልእ ምትእትታው ናቲ ኢንዲፐንደንስ ናቱ ምትእትታው እዚ ናይ ሙቃም ናይ ስፔሻል ኮርት ዝበሃል ኣብኡ ሕጂ ኣብ ክስታይ ዝነብር ምክንያቱ ሲቪላዊ ጉዳያት ዋላ ከይዱ ናብቲ ፍሉይ ቤት ፍርዲ ጠርዕ ሞ ነቲ እቶም ክኢላታት ኣብቲ ቤት ፍርዲ ዘለው ዝወሰንዎ ብትእዛዝ ናይቲ ኣብ ቤት ፅሕፈት ፕሬዚደንት ዘሎ ብዙሕ ዘይፍትሓዊ ነገራት እግበር ኣብዚታት ከዓ ፀገም ኣሎ ማለት እዩ ነቲ ናቱ ሓርነትን ነቲ ናቱ ዘይ ኢንዲፐንደንስን ኣፀቢቑ ይሃሽዮ ማለት እዩ ካልእ ምትእትታዋት ከምዚ ኣብዚ ተፃሒፍ ዘሎ ዝኾነ ካብቲ ቤት ፍርዲ ዝተወሰነስ ናብቲ ናይ ሕጊ ኣብ ትሕቲ ቤት ፅሕፈት ፕሬዚደንት ዘሎ ናይ ሕጊ ሰርቪስ ዝበሃል ኣብኡ ኮይዱ ጠርዕ ኣምፅዎ ፋይል ንዕባ ከመይ ጌርኩም ገለ ዝብል
بقى ات ابيات فرس بغبو خمزه يسرح زغبري ابتو مጨረሻ خمز راخمو تمتتاو بملؤ كلهم ازست سراوت ناي مفرات سلطان توهيبهم بقى خاب ከተማታት ናይ ሰብኣይን ሰበይትን ናይ ጎረቤት ናይ አካራይ ተኻራይ ናይ ቦይ ፍሬንድ ገል ፍሬንድ ከይተረፈ ገለ መለታት ከካት ተጸርዕ ኣብ ተዓዳ ቤቶ ኣብተን 300 ገለን ቆይመን ዘለዋ ኣብያተ ማእሰርቲ ፍጹም ሕጂ ሰባት ከማንስ ቶም ፍሬሃ እግዚአብሔር መሰለ ይሕግ ክረክብ ዝበለ ተዘይኮይንሲ ናብ ሓደ ኮሎኔል ከይካ ጠርዕ በቃ ካብተ ሰነ መጪ ነቲ ጉዳይ ክሪኦ ኢሉ ነቶም ሰባት ወስዶም ከምሳት ኣዝዩ ሕጂ ካብ ክስታይ ወፃኢ እንዳኾነ ይኸይዳሎ ማለት እዩ ካልእ ሓደ ካብቲ ቤት ፍርዲ ብግቡእ ክሰርሕ ዘይገብሮ ነገራት ዘሎ ኻኒ እዚ ናይ ጠበቃ ሕጊ ወጪኡ ነይሩ ናይ ቁጥር ፕሮክላሜሽን ኣዋጅ ቁጥር 88 96 ኣነ ንኣብነት ኣብቲ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣብቲ መጀመርያ ግዜ ዳርጋ ልዕሊ 44 ዝኾኑ ዲግሪ ዘለዎም ዲፕሎማ ዘለዎም ዳኛ ዝነበሩ ብዙሓት ሙክራት ጠበቃታት ነይሮም ግን ከም ትፈልጥዎ ኣብ 96 97 ብፕሬዝደንት ነቶም ጠበቃታት ካብ ሽግር ዘብሉ ገለይሉ ኮመንት ምስሃበ እቲ ሚኒስትሪ ናይ ጥብቅና ወረቀት መሃብ ኣብዩ ስለዚ ቶም ዝነበሩ ጠበቃታት ደቂ 80 ደቂ 90 እንዳኾኑ እንዳሞቱ ስለዝኸዱ ኣነ ዝገደፍ ኩሉ 45 ተሪፎም ነይሮም ስለዚ ነቲ ሰቡን ዝጣበቀሉ ኣብ ቅድሚ ቤት ፍርዲ ቀሪቡ መሰሉ ዘኽብረሉ ኣይነበረን ሓደሽቲ ናይ ጥብቅና ወረቀት ሕጂ ሰማዕ ኣለኹ ክልተ ሰለስተ ተዋሂቦም ሰሚዕ ኣለኹ እምበር ኣብቲ ኣነ ዝገደፍ ኩሉ 45 ጥራይ ነይሮም ማለት እዩ እዚ ሕጂ ነቲ ዝግበር ዝነበረ ፃዕሪ የዳኹሞ ማለት እዩ ካልእ እቲ ዘጋጥም ዝነበረኻ ፐርሰናል ኢንዲፔንደንስ ናይ ዳኛ ብቑዕ ኮይኑ ኣብ መንበር ፍትሒ ብዘይ ፍርሂ ንሕጊ ጥራይ ተማእዚዙ ክሰርሕ እንተኮይኑ እንታይ እዩ ዘድልዮ እዚኦም የድልይዎን ኣብ ምቴኑ ረድልዮ ውሕስነት ናይቲ ናቱ ኣገልግሎት ዘመን የድልዮ ብኸመይ ይቕየር ብኸመይ ጥሮታ ወፅሲ ብኣቐዲሙ ዝወፅእ ሕጊ ጥራይ ናቱ ቴኑር ወይ ናቱ ናይ ዕድመ ናይ ኣብ መንበር ዳንነት ዝቕመጠሉ ግዜ ዝውሰንሲ ብሕጊ ጥራይ ክኾን ነዚ ዝምልከት ስጋዕ ሕጂ ሕጊ እውን ኣይወፀን ስለዚ ኣብ ዝኾነ ግዜ ሓደ ዳኛ ክቕየር ከኣል ክስጎግ ከኣል ክእሰር ከኣል ማለት እዩ ሕጂ ነቲ ቆይሙሉ ዘሎ ነገራት ብሓርነትን ብዘይ ሻራውን ብናፅነትን ከተግብሮ ይሽገር ማለት እዩ ካልእ ናይ ሴኩሪቲ ጉዳያት ድሕነቱ ኣብ ዘይተሓለወሉ ከባቢ ዝነብር ዳኛ ምክንያቱ ኮነይልካ እውን ዳኛ ኣብ ደገታት እናፀንሑ ግፋ የካይድሉ ተፍቲሽ መፅዎ ብሽም ግፋ ዝተፈላለየ ነገራት ገይሮም መዚታት ኣሸጋሪ ኩነታት ይሓልፍ መቸም ተገፊፎም ኣብ ዓዲ ኣቤቶ ወርሒ ክልተ ወርሒ ክልተ ሰሙን ዝገበሩ ዳኛ ኣለዉ ብከምዚ ኣመክንዮም እዚታት ይሽገሩ ኣለዉ ብዙሕ ሰብ ይሽገር እዩ ዋላ ንሕናስ 6-7 ወረቀት ነርና ስለዝጎፉና ዳኛ ምዃንካ ኩሉ ለካ እዚ ኩሉ ከለካ ግን ኣብ ከባቢ ፀኒሖም ክገፉካ እውን ከምኡ እዚ እውን ሓደ ካብቲ ከምቲ ረዕድ ዝገብረካ ሓርነትካ ብምሉእ ከይተተግብሮ ዘይገብረካ ነገራት ኣለዉ ካልእ ደሞዝ ብቑዕ ነገር የብሉን ማለት ብቑዕ ደሞዝ የብሉን ዳኛ ኣብ ሙሉእ ዓለም እንታይ ሕጂ ንኣብነት ኣብ ናይ ዓዲ እንግሊዝ እንተሪኢኻ ኣብ ዝኾነ ቦታታት ልዕሊ ሚኒስተር ልዕሊ ፕራይም ሚኒስተር እዩ ናይ ሓደ ናይ ላዕለዋይ ቤት ፍርዲ ዳኛ ዝወስድ ምክንያቱ ውሕስነት ናይቲ ሕጊ ውሕስነት ናይ ህዝቢ ውሕስነት ናይ መሰረታዊ ሓርነታትን መሰላትን ኣብ ቤት ፍርዲ እዩ ዘሎ ስለዚ እቲ ኩሉ ዝወፅእ ቅዋም ሕጊ ገለ እቲ ቤት ፍርዲ እንድሕር ደኣኒ ብናብርኡ ዘይየብል ተኮይኑ እንታይ ናብ ኮራፕሽን ክኸይድ እዩ ደሞዝ ብቑዕ ዘይብሉ ተኮይኖም ሕጂ ነቲ ቤት ፍርዲ ብቑዕ ደሞዝ ስለ ዘይብሉ ዋላ ሓንቲ ኣገልግሎት ስለ ዝተባህለ ኩሉ ዳኛ ደሞዝ ምውሳኽ ስለ ዘየለ
حجي بقوم خند سرع خمي كنبر خل تدانيا نتقول عبي عمام من ده حزة بخمس بخنات بزحت كإلاتات نتي مويا جدي فمو تقول دمر مالتي بدوموز أنا كنن إنفاك كندا يجينا الناس كايدو سرع حجي بزاي دوموز بحمش ميتي بشمون تميتي نال على بيت فرد خوينهم كان ترى كيك إيرو خلصهم كيك إيرو بيجينا الناس حدا خبط قالوا سلو بوتا ناي بيت فرد مخانو أخبرت حقن أنا مسكر يا عليه مالي قال إذا حار ما تيجي من برا ما فمليشة أسبوع مليشة لهم ناي مليشة أسبوع سراوت قال إذا بعد كل سبع تقطع بعيله وهذا عب إيربورت عب قال تحضر علم تحضر قال خمي غير كأخذ نصبحت مسخة تسرح الصراحة مش خبدت تسرح زي كي نجرات زي قاعد النيرو قال زخون يكون زي قاق صبرة درجة قليش إيش لا زخونكو ب أبكم زخونات كلها جن ستيل توم أودلو بقعات دانيلو ناتهم integrity ethics لوهم بزحاتهم زتمهرو دانيو بزحاتهم ستيل تا بيت فرت بحالسي كتولو زي بحال مسوات زخفلو خمسة لوها أفلت أخوها بالو إذا تزعري أبوتو خلوا مالته هيجي حبزي أنت هنا هنردان خل تايت بوليسي نايت منجس كابزي إذا حلفنا توموكرون تاي منجس سخري إزالي هذا حيال powerful executive let's أكل أنت هاي خمسة تفولتوا نقدم مسو من الوقت نتم بزعبازي تازي يبلو أنت هذا state حنت منجس سخلو تخوينا سلسة عبيتي أنا فرق لي وعملتي تي سلطانن مزنتم كما عقلاب سلسة لو يزبال قدامي تم حقاق أكل يزبالو سم حق زوجون يا حقاق أكل سم كابزب سمروز أنا حزب وكلتي أنا حزب دمسن سمعتن دليتن بهجن أبغى تيوم حق زوجو يوم زي حقاق أكل تم حقاق أكل يوم نتفتح أم أكل نز كابينة نز بريزيدنت زبال سلطان زهو بحقي إذا سرح إذا تسرح لهم زهو نتي بحق زوجة نجاراتك تفتح معكال كم قانون كم منفصل يتجبروا على ديالن كا نتحقي تجبراونا نتحقي ناي حزبي مسلاتن قبعاتن كي تنكف يحلو خاني قبو قنع أتراوغ ما نحقي حلو لما حدا خابت حلاوي أبيات فردي سلسة اليوم ثلاث يوم ناي check and balance هلو ناي مقصر نهم يوم قيمهم سلسة نايزيوم ميزان حدا تعي سرعة كم زلوا كاز جبري حدا تعي منجس خم زلوا كاز جبري إذا خمسة خطأ قصص أنا حكوا جن هاجرنا زجات أنا جن انتهي تي executives بحال تفتح ما كان بقى جبار حداجي بقى حلاو زي بقول توقع صار زي بقول نخلو سلطانات جبيتو براتن تانكن حيزو إذا powerful executives بحال علنا legislative يلن حاجة أكل بحال كابل تشين حدا تأكيدوا أكلتين سلزي حاجة أكل يبلان أتي بيت فرد خمس راهمو ندات داخل نجمة بيت فردي سلزي أبكم زخونة تطلع مالتي هاجرنا فتسمعها حكل قدب زي بلو سلطان حلاو توقع أراي زي بلو جبار حدا خوين الله نحزبي دمت إذا سمع حزب زمرت منجستي البرلمان يبلان حقا أكلين فراد أكل كعب زي خطأ صوت صنحه ندات داخل دمتي بخن بسنك زخاني تمسرتاو مسألة حلاف مسرتاو مسألة حرنتات نحزبات كم تزل له حلو نحق حلوة حق كون تحلوت نحق حلوة كي تجبروا لجأني حلو مالتي كان مزيك غني كتوصل دلي نبتي أسجر تخلعتي واشوف مزي حاجة الهواء هيجي أبتك إذا قال سندي فهمت عنتوا إذا نقولكم تم دليت سناي هاجرهم بحق ختنا برز دليو بقى
ليتن معلتن زصعرو بز قديفهم بز أقلقلو مهوراتن أقلقلتن علو مالتنا هزبي معناته استمهرلو مويا قمنا جركو قطالي صعر زغورلو كم جمرا انتي تغيرو تم اب سراوت زنبرو نا بيت فرز تمدوب نيروم تغادلتي نا بحق بزحات كابوم صبوق حلنا زنبروم صعرنياتات قناعات يوم اغاطامي شعو زنبرو انا مسارحتي زنبرو ساتم حتير كورسات ناتوهبه تي بزحات مليخوم نيروم نتحقي اليوم داينو اليوم اخبار تحقي خوينم كورسات اب اون جوب تريننج دا توابو اب يونيفرسيتي ناي سيرتيفيكيت بروجرام دا توابو اب سرح بارغا خرمتي كله تي اب اخبار حقنا بيت فردن زلو كمز سيرتيفيكيت قال ديغري زي نبرو اب تمرتي زحلفو كل شع تم موياوان بحالكا عرفتون وسيدنا نفلتن تي نايكل تور عرفتنا ابكم انا نحلفو سلازم بخمزي تي بزح سب مو بمويا ناي حقي تمكرون نادلبه تمرتو يبل نيرو بزح بز سوغيمي قال تي مخفاتنا يونيفرسيتي اب 9 شمونتن جميرو مالتي خمرق زها عبي انبوت نيرو نتي اب اخبرت حقو خوينهم زمزوزو داينو خوينهم زمزوزو بزحات نيروم زي حق بيت مرت بزح يسرح نيرو زغرمكم شجرنا يتعدي صبو غيروم زردهم مهاران نيروم تي بروجرام ولا نتوم اب بوليس اب سراويت اب وتادراو بيت فردي اب فولي بيت فردي اب سيكوريتي زنوبرو اوفيسرات ناي سيرتيفيكيت بروجرام غيرو ناي عمد بحوس واس تقرينيان انجليزن بزردهم غيرو خا امر نيرو بخايم زخا بزح نغير ما حيش نيرو اب سرح بوليس اب سرح ناي تكالات ستا ناي فولي بيت فردي وتادراو بيت فردي اب بريزن كم زعما مساله بزحات موياوان بعضهم موت نيروم كالي ناي حجز قرب غزي تمسريت زنبرن مع مقركا حدا كم بيت مرتخفيتنا نيرنا وسنتايو زم ناي سوا نت سبورتين ستاف زبال عنتو يزنغركم زنوركم صحفتي مزجب بيت قال زخونه حجستي توم ناي سوا ناي حدا عمت تمرتني هبنا سون خيد نيرو مالتي نتي حوافات ملء نيرو تنعي بيت مرت حقي اب اسمرا يونيفرسيتي زنبره دحر اب كلتشين شومنتن نغلت ديبارتمنت تطوع بلون يورت منجسي سقع كلتشين شومنتن يمرق نيران 20 30 خمسة مساله بعموتو دحر كلتشين شومنتن تطوع بلو مخنياتو تومنا حقين ناي بوليتيكال ساينس تمارو سقعات نيروم نتي منجسي هاجي بسنكزي تطوع بلايلو دحر كن صعرتها كايدوم تما بيونيفرسيتي زنبرو يكون منستر فتحي زنبرنا منستر زنبر حصرتات ببغزيو سب صف بمخانو بسرعه ابيات فردي بزيداينو خطرف قصال سلازخونه كاريكلم تمحيشو كم بحدش كعمليسنا ابغيسنايو حجي ابكلتشن 10 4 كم 15 تمريقهم يقصل على مالتي اتي لو سكول انتايو عد ابتحت كابسمرا يونيفرسيتي ابتروغو على الكامباس نيرو دحر نجيزيو تعاطي نيرو دحر كن ابتحتي كوليج عد قيح سنه طبابات تبايلو غنا غاطام خوينو ابتي توم ممهارا يونيفرسيتي خلت ترايم نيروم انا حقي ممهارا كلتا سلازنبرو اب بيت فردن اب اخبار حقن زنبرنا على شمونت تشعته نخون ماستر زنبرنا سبات فقارينيا سلازخنا بقى اتي كوليج اب لو سكول اب اسمرا خوينو ابت زنبرو ناي قدم او يقصلالو او بزحات بلوصات تمهارو يوصلو سلازي ازي خم حدا صبوق معباله توسد كال مالتي يقصلالو انت هنا كن واحد ناي تمهارو يغاطمنا له
ምክንያቱ ናብ ኮሌጅ ዝኣቱ ኤርትራውያን ካብ ሃይ ስኩል ምእታውን እናዋሓዱ ከይድለው ኣብ ኮሌጅ ዝኣቱን ውሕድ ኣሎ ንሕና ሕጂ ብዓመት 30 ተምሃሮ ክንቅመል ندلي ابتناي قدامي ديجري نخوصو جن زي اي تعلن حتى ربي لازانا ميጨረሻ ምናልባት አንዊሓ ከይከውን ተጣውሆቶ ብልን ትኽእል ኢኹም እዚ ናይ መጨረሻ ብዛዕባ ናይ ሕጊ መስለኒ ዋላ ብሕቶ መልክዕ ተቐፀልና ሓይሽ ንዓኹም ይዘኽበኩም ደሓን እዚኣ ክነብላ ማለት ስፍሒላ ርእስ ስለ ዝኾነት ከዓ ንሕር ግዜ ኣለና ክንከዳ ንኽእል ኢና ናባኹም ዶ ክመልሳ ማቹ ኣራይ ተቐኒለይ ስለ ሰማዕኹምኒ